بسم اللہ الرحمن الرحیم۔ شرفمند آ بنوکا ہروکاک، اینو نن اسہ پروگرام اس اڈ تسنن ثقافتی ءُ۔ تو نن تو اینو جوانو ثقافتی ءُ بندغ ہم ارے، مست ئنا روایتی ءُ۔ اینو خوشی نا ہیت دادے کہ دا پروگرام محمد مراد پارکوئی نا یاد ٹی اڈ تننگ ٹی ءِ۔ اونا ایلم عبدالقادر۔ جی ہاؤ سر۔ عبدالقادر صاحب کہ ارے او بسنے ہمیکا پارکو آ تشریف ایسنے خضدار آ ننا وتاخ ٹی۔ نن پانہ اسہ جوانو ثقافتی پروگرام اس مرے، سنگت آک ارے ثقافتی رنگ ٹی بھی دستار بینانو ماشاءاللہ زیبا خننگرہ۔ تو کوشش کرون عبدالقادر اینو گڑاس شعر خلفون تاکہ اونا شعر تے بنبو، محمد مراد پارکوئی نا یاد آک تازہ مریر۔ اور نمے خبر ءِ کہ پارکو اسہ بھاز زرخیزو زمین اسے فن اور فن ئنا پڑ ٹی۔ تو او موجود ءِ۔ ماما بخیر اٹ پانہ نے اینو تینا پروگرام ٹی۔ پین خیر اسے؟ پین انت ارے، جوڑ ارے خیریت؟ اللہ نے پین خیریت۔ ہرا وخت آن دا فنکاری تو وابستہ اس؟ جی۔ 8 سال مریک، 8 سال مریک نے دا شعر شاعری کیسہ؟ دا شعر شاعری ننا بنیاد آن دا شاعری ءِ۔ بنیادی ءِ۔ جی۔ اچھا، ما نی کہ ارے دا محمد مراد پارکوئی چنکا اس بھلا اس؟ ای چنکا ایلم اٹ۔ او چنکا، اٹ ایلم ارے نم کل؟ ارٹ۔ ماشاءاللہ۔ اچھا، نا استاد دیر اسکہ؟ ننا استاد محمد مراد بس۔ محمد مراد نا استاد دیر اسکہ؟ محمد مراد نا استاد ننا باوہ اسک۔ ماشاءاللہ، یعنی کہ نم کہ ارے نسل در نسل دا نسل ننا فن تو نما وابستگی۔ فن تو بریک۔ تو صحیح ءِ۔ ممتاز بھائی کہ ارے گڑاس شعر نا ہمیکا کنے گدرا واٹس ایپ آ کنے دوست بسو۔ جی ہو۔ گڑا نن پانہ بھائی محمد مراد پارکوئی اسہ بھاز بھلو پن اس ئس۔ جی ہو سر۔ اور او پن ءِ زندہ تخنگ کن داسہ ماشاءاللہ نم ارے، اونا پن ءِ زندہ تخانورے اور ننا دعوت آ بسرے۔ اینو پروگرام اس کینہ، منہ شعر جوانو بنفوس ننے خلقیو، تاکہ بنوکاک بنر، خنوکاک خنر، ننا بھی است خوش مرے۔ ٹھیک ہے ماما؟ جی ہو سر۔ ایدت۔ سائیں ممتاز بھائی امروس؟ صاحب خیریت، خوش ٹھیک ٹھاک۔ ماما نا ماروس چاونی؟ جی ہو صاحب۔ اچھا، محمد مراد پارکوئی نے اسکہ؟ جی، کاکا کنا اس۔ کاکا نے اسو؟ جی ہو۔ او دا گڑاس دا دمبورہ ساز شعر ہیل کرینس کتنس؟ جی ہو، کرینن ہیل۔ اینو ننے اونا یاد آتے تازہ کریفوس، شعر اس بنفوس؟ انشاءاللہ، انشاءاللہ، اللہ خیر۔ صحیح ءِ۔ نا استاد دیر ءِ؟ جی، کنا استاد ابا ءِ کنا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، صحیح ءِ، صحیح ءِ بھائی۔ ابا نا کہ ارے یاد آتے تازہ کیس، دہنکہ محمد مراد پارکوئی مالو اسکہ، پورا بلوچستان نا پن ءِ زندہ کرے، ننا ثقافت ءِ زندہ کرے۔ جی، حقیقت۔ اوکا پد کہ ارے عبدالقادر، جی۔ ہموڑے علاقہ ٹی تینا فن ئنا مظاہرہ کیک، داسہ نی بسنس نی۔ انشاءاللہ۔ چلو، بننہ ولا زر سے پروگرام آتے۔ اللہ خیر۔ نما پن دیر ءِ بھیا؟ جی، مراد علی۔ مراد علی، نما والد صاحب نا پن دیر اسکہ؟ جی، محمد مراد۔ محمد مراد پارکوئی نا فرزند، خوشی نا ہیت اسے کہ او ہم ننا پروگرام ٹی ساڑی ءِ۔ کہ ارے دا پروگرام محمد مراد پارکوئی نا یاد ٹی اڈ تننگ ٹی ءُ۔ تو مراد علی، نی ہم گڑاس خلقی و شعر شاعری تو وابستگی نے ارے؟ جی، نن پوسکن دا انت ٹی بسنن۔ اسہ شعر اس تو خلوس ارٹ اس تاکہ ننا است خوش مرے، یاد آک تازہ مرے والد صاحب نا نے۔ او فن ئنا پڑ ٹی بھاز بھلو پن اس اسکہ، خبرے نے؟ جی ہو۔ اگر اینو دا نن تو افک، اونا شیک شاعریک، خلقی آ شعر آک نن تونو، مخلوق بنک تہ تو دعا کیکو کہ اللہ اودے جنت نصیب کے اور ننا ثقافت ءِ زندہ کریسس۔ ٹھیک ہے، منہ شعر نن نی آ بنون۔ ظفر جان، نی تعارف نا محتاج افس۔ جی ہو سر۔ ننے اولی ٹی خلقی شعر اس بنفوس۔ جی ہو سر۔ ظفر جان نا کہ ارے تعلق مولہ غانے، مولہ چٹوک، مولہ کہ ارے تاریخی جاگہ اس، خوبصورتی، ہمو خوبصورتیک مولہ نا دادے مجبور کرینو شعر شاعری آ۔ تو خلقی شاعری ٹی بھاز بھلو پن اسے ظفر جان۔ اور ماشاءاللہ چنکا عمر ٹی بھاز بھلو پن کٹانے، زیک ویلوگز آ اونا کیہی شعر آک اپلوڈ مسنو اور مخلوق بنک تا بھاز پسند کیک تا۔ امتیاز جان امروس؟ اللہ نا احسان سر، جوڑ سر۔ سیتاری نا ہندن خلیسہ کہ اسل ہیت کیک بندغ، پائے بندغ اس ہیت کیک۔ دا فن ءِ ہرا ہیل کریس؟ دادے تینا بنیاد آ ہیل کرینہ۔ ہو، استاد نے دیرے؟ استاد رحیم۔ استاد رحیم؟ جی ہاں۔ استاد رحیم کنجوسو بندغ اس if, heel تسنے نے ماشاءاللہ، بھلو شاگرد پیدا کرینے، ٹھیک ہے؟ جی ہاں۔ تو اینو نی صرف سیتاری خلوس یا گڑاس نہ سر، فن ئنا مظاہرہ ہم کروس، گڑاس بنفوس شعر شعر؟ انت پاریس حاضر ان۔ ٹھیک ہے۔ اینو کہ ارے جلال چانڈیہ نا شکل و صورت ٹی اسہ سنگت اس نن تو اوارے، پن تہ علی گوہر، دیر پن ءِ؟ پردیسی۔ دے علی گوہر پردیسی۔ اچھا، پردیسی علاقہ ٹی نی پردیسی امر مسوس؟ اچھا، دبئی ہناسس، ہمیڑے پردیسی نا لقب ملانے ہو۔ تو اینو نی انت مظاہرہ کروس نن تو دا پروگرام ٹی؟ انشاءاللہ سائیں، نا سوال اسے۔ جنج خلوس؟ جنج اس خلون۔ ہو۔ اسہ ارا کلام بنفون۔ جی، اسہ ارا کلام پاروس۔ جی۔ ٹھیک، کلام آتے نیم بنون۔ مہربانی۔ ٹھیک ہے، تاکہ ننا کوشش مریک، ننا علاقہ ٹی اخس کرے جوانو جوانو فنکارو۔ جی۔ او بریر دنیا خنتا کہ نن تو داخسو ٹیلنٹ ارے، نن تو داخسو صلاحیت ارے۔ ٹھیک، ننا پروگرام آتا مقصد ہی ہندادے، پین ہچ اف۔ مہربانی۔ عبدالنبی امر اس؟ خیر سر، جوڑ اس، ٹھیک ٹھاک اس؟ بھائی، نا ڈولک کہ مونا چکرا ہمیڑے کوڑی ٹی پروگرام اس بنگن۔ تو the time اسکا ڈھولک نا میدان ٹی نے خضدار ٹی ٹاپ قرار تسنٹ۔ ماشاءاللہ، دا ماشاءاللہ۔ استاد دی ہرا ہیل کریس، استاد نے دیر اسکہ فنکاری ہیل کریس؟ ننا استاد اسکہ، استاد حیات اسکہ۔ استاد محمد حیات، او ہم ڈھولک جوان خلک کنے آنبار؟ خلک، خلک استاد۔ یعنی اودان جوان اس؟ بس استاد، استاد سائیں۔ استاد، استاد، ٹھیک۔ اٹ وخت آن ڈھولک خلیسہ؟ سر کنے تقریباً مرو 10 15 سال مرو۔ 10 15 سال، بھاز بھلو تجربہ سے۔ اینو دا پروگرام کہ ارے محمد مراد پارکوئی نا یاد ٹی ایلم تہ موجود ءِ، ایلم نا تہ مار موجود ءِ اور اونا مراد علی محمد مراد پارکوئی نا کہ ارے مار بھی موجود ءِ ہنداڑے۔ جی۔ ارمانی افضل زیبن تئی ہوغی سائیں، ارمانی افضل لدی انتئی ہوغی سائیں۔ ہندا مش تا زی آ خدا پر کرینے، لڈی مش تا زی آ خدا پر کرینے۔ لولی لول کیوہ جی کنا یا چارے، لیو کرینٹ جی کنا یا چارے، چنکا پلکے سر کنا لاچارے۔ وا بندو ہے نے تو بریوہ بندو ہے، الے پک زمانہ نا دندو ہے۔ اے نے تو بریوہ بندو ہے، الے تو کا زمانہ نا دندو۔ اندا آڑ نا موسم ٹی کنا است آ بریسہ نی، ہندا آڑ نا موسم ٹی زیبا دے آ چرینپنی۔ آسودہ او چنا سے نا گدانا بفک، خلیس خل تیٹ کاٹم ءِ ولے اونا مفک۔ آسودہ او چنا سے نا گدانا بفک، خلیس خل تیٹ کاٹم ءِ ولے نا مفک۔